قبل البداية ندعوكم إلى الاشتراك في القناة. بعد الاشتراك يرجى تشغيل جرس التنبيهات بالضغط عليه لكي يتم إعلامكم بكل جديد عن طريق البريد الإلكتروني. بدعمكم ستستمر القناة إن شاء الله. السلام عليكم ورحمة الله. في الفيديو اللي قبل هذه كنا شفنا لي دو كومبارتيمون ديال لو مارشي انتربانكير، ستادير لو مارشي انتربانكير او سونس étroit et au sens large. في هاد لا فيديو ان شاء الله غادي نشوفوا le marché des bons de trésor émis par l'éducation et le marché des TCN, les titres de créances négociables. غادي نبداو بلو مارشي des TCN, titres de créances négociables, ومن بعد غادي نشوفوا le marché des bons de trésor. Le marché des TCN, titres de créances négociables. Contrairement à ce qu'on a vu sur le marché interbancaire, le marché des TCN غادي نلقاو فيه plusieurs agents, c'est-à-dire les agents financiers et les agents non financiers. D'abord, شنو هما les caractéristiques ديال هاد les TCN. Premièrement, ils sont des titres, mais titres ضمانات, mais des titres dématérialisés. Dématérialisés, ça veut dire qu'ils ne sont pas matérialisés, tout simplement. Ils ne sont pas tangibles. ماشي ملموسة, ماشي شي حاجة ملموسة. Ils sont uniquement enregistrés en compte. بحال لا موني سكريبتورال. باغ اكزومبل ملي تنمشي عند اون بنك تنطلب ليها ان كريدي باش نشري ان ابارتمون، تطلب ليها مثلا 25 مليون ديال الكريدي باش نشري ان ابارتمون، تتوافق على هذاك الكريدي وتتكريديتي مون كونت. ولكن واش هادشي تيعني ان ديجا هي عند هذيك 25 مليون؟ نو، سي ان سامبل جو ديكريتور وكريديتات مون كونت ديالي ب 25 مليون. هادشي راه شفتوه في لا كرياسيون مونيتير في اس 3. سي لا ميم شوز بور لي تيتر. Mais les titres, le compte ديال les titres بوحدو. دابا كاين لو كونت بنكير العادي اللي تنعرفوه، وكاين لو كونت ديال لي تيتر بوحدو اللي تيتسمى لو بورتفوي تيتر. اللي غادي يقرا الفينانسي بنك في اس 5 راه غادي يقرا واحد لو موديول سميتو لا جيستيون دو بورتفوي، غادي يشوف فيه لي ديتاي ديال هذا الشيء. بيان، ليسونسيال هو ان كاين لو كونت بنكير عادي وكاين لو كونت ديال لي تيتر بوحدو. ملي تنشري ان تي سي ان تيتكريديتا مون كونت، ولكن لو كونت تيتر، و تعطاني ان بوت بابي، مي هذاك لو بوت بابي، هذيك الورقه ماشي هي لو تي سي ان في حد ذاتها، نو، سي جوست اون جوستيفيكاسيون كوم كوا راه عندي ان تي سي ان في لو بورتفوي ديالي، في لو كونت تيتر ديالي. سي كوم سا، سي لا ميم شوز بور لا موني سكريبتورال، سي لا ميم شوز. Donc les sont des titres dématérialisés. La deuxième des choses, il représente un droit de créance de son souscripteur, c'est-à-dire qu'il l'achète avec le titre, sur son émetteur. Qu'est-ce que ça veut dire représente un droit de créance? نعطيكم exemple باش نفهموا مزيان. بحال دابا انا شريت ان تيتر ان تي سي ان عند اون بنك، واحد لا بنك باعت لي ان تي سي ان شريته. في هذيك اللحظه انا عندي ان دروا، جي ان دروا دو كريونس انفير هذيك البنكه، بمعنى انني تنتسليها. جي ان دروا دو كريونس بمعنى انني تنتسل ليها. هذه هي معنيه جي ان دروا دو كريونس. بيان، لا ترويزيام دي شوز rapporte un taux d'intérêt librement négocié. هذا لو taux d'intérêt يقدر يكون فيكس ويقدر يكون فاريابل على حسب لا نيغوسياسيون بينه وبين هذيك البنكه اللي بغيت نشري عندها. كاتريام دي شوز، هاد لي تيتر ils sont négociables، c'est-à-dire en arabe قابله للتداول، يعني تتباع وتتشرى. je peux l'acheter comme je peux le vendre، c'est-à-dire négociable et très liquide par rapport aux autres titres. Donc les autres titres هما les actions et les obligations. هاد les TCN présentent un avantage car ils sont très liquides. علاش؟ لان la durée ديالهم تكون inférieure par rapport à la durée ديال les actions ou les obligations. دابا اشنا هما هاد les titres de créance négociable؟ هما ثلاثه. بيان سور في دي زوتر بيي غادي تلقاوهم اربعه، تلقاو حتى لي بون دو تريزور داخلين في لي تي سي ان. مي عندنا في المغرب اوني ان بتي بو اكسيبسيونيل. لا بنك سنترال عندنا في المغرب، بنك المغرب،
حيد هذوك لي بون دو تريزور ودارهم كوم مارشي بوحدهم. مي الا مثلا شريتي ان كور ديال برا غادي تلقى لي بون دو تريزور داخلين في لي تي سي ان. بيان دونك عندنا ثلاثه لي تي سي ان، هما ثلاثه. كاين لي سيرتيفيكات ديبو ايمي ولا كريي باغ لي بون كوميرسيال. سي تري امبورطون تعرفوا هاد المسائل هادو. لي سيرتيفيكا يعني ملي تتسمع ان تيتر دو سيرتيفيكا دو ديبو عرفوا راه لوريجين ديالو جاي من عند لي بون كوميرسيال. ولا ديوري ديالو جينيرالمون نو ديباس با 2 ans. l'échéance ديالو ne dépasse pas 2 ans. وكاين les billets de trésorerie créés par les grandes entreprises pour une durée inférieure à 1 année. ملي تتسمع un billet de trésorerie عرف l'origine ديالو من les entreprises. مي هذا ما تيعنيش انه ما غاديش تلقاه في البورتفوي ديال ان كونت ديال واحد اخر، غادي تلقاه. مي لوريجين ديالو شكون اللي كرياه، شكون اللي خلقو، هي لونتربريز. وكاينين لي بون دو سوسيتي دو فينانسمون. لي زوتر سوسيتي دو فينانسمون حتى هما راه تيقدروا يكريو ويخلقوا دي تيتر. يعني ملي تسمع ان بون دو سوسيتي دو فينانسمون هنا ما عندناش مشكل، حيت السميه ديالو اصلا فيه لي سوسيتي دو فينانسمون. هاد لي تيتر سون كريي بور اون دوري كي بو ديباسي 2 ans. غادي تلاحظوا واحد التغير في لا دوري ديال كل تيتر، ميم انهم كاملين داخلين في لي تي سي ان، مي لا دوري ديالهم تختلف. وهذا الشيء علاش كيتسموا هاد لي تي سي ان لي تيتر هيبريد هجينه. c'est-à-dire que ne sont pas ni des titres monétaires à 100% ni des titres financiers à 100%. ما هما يا لا des titres monétaires à 100% ولا des titres financiers à 100%. Bien sûr, la différence entre ce qui est monétaire et financier, راكم عارفينه، c'est la durée, l'échéance. ملي تكون l'échéance كبيره on parle d'un titre financier بحال les obligations, les actions. ملي تكون la durée صغيره on parle d'un titre monétaire. Mais généralement تيدخلوا في le marché monétaire. D'une manière générale تيدخلوا في le marché monétaire حيت كاينين les autres titres اللي هما les actions, les obligations هذوك باينين ce sont des titres financiers. غادي نشوفوهم في المارشي فينانسي ملي غنوصلوا ان شاء الله. دابا quel est l'objectif ديال l'objectif principal ديال هاد لي تيتر ديال هاد لي تيتر de créance négociable. Ces titres ont été créés pour diversifier et renforcer les sources de financement et les sources de placement. هاد لي تيتر تخلقوا باش ينوعوا ويزيدوا renforcer les sources de financement et les sources de placement. اشنو هما les sources de financement principales اللي تنعرفوا؟ هما les crédits. C'est-à-dire que l'entreprise il بغات financer par exemple un projet تتمشي عند البنكه تاخذ ان كريدي. دابا يمكن لونتربريز تكريي دي تيتر دي بي دو تريزوري وتبيعهم بلا ما تمشي عند البنكه. aussi renforcer et diversifier les sources de placement. اشنو هما les sources de placement اللي تنعرفوا؟ هما les obligations et les actions. ملي تنهضروا على البلاسمون راه تنهضروا على لا بورس، على البورصه. et puisque les TC1 sont des titres hybrides كما قلنا قبل، يعني فيهم اللي فينانسي وفيهم اللي مونيتير. هاد لي تيتر راه يقدروا حتى هما يتباعوا في لو مارشي فينانسي، لو مارشي فينانسي سكوندير اللي هي لا بورس. Donc on parle ici de diversification et renforcement des sources de financement et des sources de placement. D'abord غنشوفوا لو كاتريام مارشي اللي هو لو مارشي دي بون دو تريزور émis par adjudication. L'adjudication هي المزاد العلني. كلنا كنعرفوا بلي ليتا est un grand consommateur de liquidité. ليتا تحتاج بزاف لا ليكيديتي، تحتاج لا ليكيديتي باش تخلص الموظفين، تحتاج لا ليكيديتي باش تبني مثلا ان باراج ولا لوطوروت اكسيتيرا اكسيتيرا. اي بويسكو ليتا تحتاج هاد لا ليكيديتي بزاف، خاصها تقلب على واحد الوسيله اللي غتضمن لها هاد لا ليكيديتي. هاد الوسيله هي لي بون دو تريزور. وهاد لي بون دو تريزور فيهم جوج الانواع، لي بون دو تريزور نيغوسيابل et les bons de trésor émis par adjudication. Les bons de trésor négociables دايرين بحال لي TCN. C'est un titre négociable قابل للتداول، تيتباع وتيتشرى وتيشريه اي واحد، يعني tout le monde il est à la portée de tout le monde، même des particuliers يقدروا يشريو un bon de trésor. Les bons de trésor émis par adjudication ils sont pas à la portée de tout le monde. Ils sont destinés à des agents spécifiques اللي هما les institutions financières, essentiellement les banques. وهنا un particulier مثلا اللي بغى يشري un bon de trésor émis par adjudication il doit passer par la banque. ما يمكنش un particulier يشري directement le bon de trésor émis par adjudication. L'opération d'adjudication
تدار في المغرب chaque mardi. C'est-à-dire que chaque mardi, le Trésor lance une opération d'adjudication au bon de Trésor. Ça veut dire que le Trésor s'endette chaque semaine, chaque mardi, il s'endette. يعني تاخذ des crédits pour 4 délais. Soit تاخذ crédit pour un délai à très court terme, ou là à court terme, ou là à moyen terme, ou là à long terme. Très court terme تيبدا من 7 jours حتى ل 1 mois. إلا بغات مثلا تخلص الموظفين ديالها. Court terme من 13 semaines حتى ل 26 semaines. Le moyen terme من 2 ans حتى ل 5 ans. Et le long terme 10 ans للفوق، من 10 سنين للفوق. À long terme مثلا إلا بغات ليطا دير une construction ديال لوطوروت، غادي خصها واحد لو كريدي اللي عنده واحد ليشيونس اللي هي كبيره بزاف. دابا كومون سو ديرول هاد لوبيراسيون d'adjudication. Chaque mardi, le Trésor envoie un message par l'intermédiaire de la Banque centrale. Le Trésor a fait un message à toutes les banques pour les inviter à lui prêter de l'argent. Le crédit. Bien sûr, pour une durée bien déterminée. peut-être تكون très court terme ou court terme ou moyen terme ou le long terme. على حسب le besoin ديال l'État. Les banques, ils vont remplir un bordereau, un bout de papier, et mettre dans le papier deux informations importantes. Le montant que la banque aimerait prêter le Trésor, le montant que la banque commerciale crédit l'État, et le taux d'intérêt libre. Donc le papier parviendra plus tard, la même journée, نفس النهار تيصيفطوا لي بنك تيصيفطوا هذاك لو بوردو اللي عمرو تيصيفطوه لو تريزور باش كيدير il va retenir les banques les moins disant c'est-à-dire les banques qui proposent le taux d'intérêt le plus bas. وهنا فين تتجلى هذيك لادجيديكاسيون المزاد العلني. يعني بحال قلتي ليطا يعني تيجعل لي بنك تيتسابقوا باش يعطيو ان كريدي لليطا. حيت لو فيت انك تعطي ان كريدي لليطا هو واحد الحاجه اللي مزيانه بالنسبه لي بنك. علاش؟ لان هذا الكريدي نو بريزونت اوكان ريسك لانك تتعامل مع ليطا. دونك لو تريزور فا روتونير لي بنك لي موان ديزون اللي عندهم ان تو دانتيغي لو بلي با. من بعد لا بنك سنترال تاخذ لي مونطون سور لي كونت دي بنك روتوني هذوك لي بنك لي موان ديزون وتحطهم في لو كونت ديال التريزور لان لو تريزور تا هو راه عنده الكونت ديالو في لا بنك سنترال. Donc, en bref, هذا هو le fonctionnement ديال le marché des bons de trésor émis par adjudication. في la vidéo الجايه ان شاء الله غادي نحاولوا نشوفوا le marché hypothécaire.